حضرت خواجہ غریب نواز حسن سنجری المعروف حضرت خواجہ معین الدین اجمیری پاک دا وصال باکمال ہے۔ ٹھیک ہے نا سائیں؟ تاں ایں واسطے پورے دنیا دے اندر رات وی گزر ڳئی ہے، اڄ وی چھٹی شریف دیاں محفلاں منعقد تھین۔ اے فقیر وی راتی حاجی پور علاقے وچ ہئی پیا، تاں اوں مدرسے دے اندر خواجہ محمد پہلوان حسن صاحب دے مدرسے وچ فقیر دی حاضری ہے۔ ہیں حوالے نال تاں میݙا ذہن ہے جو میں ہک کرامت اوں سوہݨے پیر دی تہاکوں سݨاواں۔ کیا بات، سبحان اللہ۔ ٹھیک ہے نا سائیں؟ تاکہ اے ثواب مرحوم کوں پہنچے، اللہ مرحوم دی قبر کوں جنت دا باغ بݨا۔ آمین۔ سبحان اللہ، سارے حضرات۔ جیڑھی آیات کریمہ پڑھیے نا، اوندا لفظی معنی، بے نیاز فرمائے، کل نفس، ہر ذی روح نے، ذائقۃ الموت، ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨا۔ کیا بات۔ ساݙا ایمان ہے۔ بے شک۔ مکاتب فکر دے جتنے وی لوگ ہن، انہاں دا آپت اختلاف تھی سڳدے، پر موت دے معاملے وچ سارے اتفاق کرن کہ مرݨا ہر بندے ضرور ہے۔ دعا کرو اللہ ساکوں سوہݨا ذائقہ عطا فرماوے۔ آمین۔ سالن ہی ہووے، پاݨی ہووے، فروٹ ہی ہووے، جیندا ذائقہ چنڳا ہووے، دل کریندے بندہ کھاندا رہ ونڄے۔ تے ذائقہ اچھا نہ ہووے، چکھدا بندہ ضرور ہے، پر دل نہیں کریندا کھاوݨ دا۔ تے میں چاہنا ساتھوں موت دا ذائقہ چنڳا کرݨا چاہندے وے، تے اے تہاݙے اپݨے ہتھ وچ ہے۔ اے کہیں ݙیوݨا نہیں، ݙیوݨا تاں بے نیاز ہے ذائقہ، لیکن اپݨے ذائقے کوں آپ درست کرݨا چاہندے تاں ول پنج وقت نماز پڑھ۔ سبحان اللہ۔ ول پیارے محبوب دی سنت کوں اپݨے چہرے تے سجا، ول اپݨے والدین دا ادب و احترام کر، ول قرآن پاک دی کثرت نال تلاوت کر، مٹھے محبوب دی ذات محبت نال درود پاک پڑھ، ول جیلے مرسیں نا، اللہ ذائقہ ہی سوہݨا ݙیسی، کملی والا پاک محبوب قبر تشریف گھن آسی، دیدار کرویسی، قبر کوں جنت دا باغ ہی بݨیسی۔ سبحان اللہ۔ خواجہ خواجگان آپ لاہور توں چلہ کٹݨ دے بعد، داتا دربار دی بارگاہ توں فیض گھنݨ دے بعد آپ مدینۃ المنورہ ڳئے۔ توجہ فرماؤ سارے حضرات۔ پیارے محبوب دی بارگاہ وچ حاضری پیش کیتی نے، کجھ ݙیہاڑا قیام تھئے تے مٹھے محبوب نے خواب دے عالم وچ حکم فرمائے، معین الدین، میں نبی دا حکم ہے، توں اے میݙا مدینہ چھوڑ، توں ہندوستان ونڄ۔ واہ۔ توجہ ہے؟ کیا بات۔ ہندوستان ونڄ۔ اتھ کر ہندو ہن، بدبخت بتاں دی پوجا کریندن۔ تے میں چاہنا اتھ کر اسلام دی آبیاری تھیوے تے لوگ ہک خدا دی پہچان کرن، انہاں خداواں کوں چھوڑن۔ تیݙا ونڄݨ ہوسی، انشاءاللہ اللہ تیکوں ایندے وچ کامیابی عطا فرمیسی۔ آپ نے حکم منیندے ہوئے خواجہ خواجگان خواجہ غریب نواز رحمت اللہ تعالی علیہ، جنہاں دا دربار ایں ٹائم ملک بھارت دے اندر انڈین اجمیر شریف دے علاقے وچ موجود ہے۔ آپ چلدے چلدے اجمیر شریف دے علاقے چ آئے، ہک، ݙو، ترے، چار بندے کوں جیویں دعوت ݙتو نے، تے آپ دی چہرے تے اتنی خوبصورتی ہئی، اتنی خوبصورتی ہئی، آپ نے ہک ہی نگاہ نال 90 لکھ ہندوؤں کوں کلمہ پڑھا کے مسلمان۔ کیا بات، سبحان اللہ۔ جے کوں سمجھو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک نگاہ نال، ہک ہی مرتبہ دیدار نال 90 لکھ کوں کلمہ پڑھا کے مسلمان بݨائے نے۔ سبحان اللہ۔ کیا بات، سبحان اللہ۔ جلے آپ آئے نا، او علاقے دے اندر ہک کافر ہئی، جیندا ناں راجہ پرتھوی راج چوہان اوندا ناں ہئی۔ اوکوں لوگاں آکھیا، بابا آ ڳئے، او ایسی اوندی کشش ہے، جیڑھا ہوکوں ݙیہدے ہوندا بݨ ویندے۔ جیڑھا ݙیہدے ہوکوں ہوندا بݨ ویندے۔ اے سارے بتاں کوں چھوڑ کے او تاں ہک خدا دی دعوت ٻیٹھا ݙیندے۔ آہدے وحدہ لا شریک لہ، میݙے رب دا کوئی شریک کائنی، بس ہوکوں سجدہ کرو۔ بس جیڑھا ہوکوں ݙیہدے او اپݨا دین چھوڑ کے ہوندا دین اپنا گھندے۔ کم خراب ہے، بندے ساݙے کھٹدے ویندن، اوندے بندے ودھدے ویندن۔ کوئی ایندا حربہ کروں تاں کہ کوئی توڑ ہووے، ساݙا دین بچ پووے۔ عزیزان گرامی، او کافر پرتھوی راج نے ہک جادوگر کوں سݙیا، جیندا ناں ہئی اجے پال جادوگر جوگی۔ او وݙا کرتب ݙکھاوݨ دا ماہر رکھدا ہا۔ اوکوں سݙ کے آہدے، ڳالھ ایویں ہے، ہک بابا ساݙے علاقے چ آ ڳئے، ساݙا دین چھڑوائی ویندے، لوگاں کوں مسلمان کیتی ویندے، کوئی ایسا طریقہ اختیار کر، ایسا کرتب ݙکھا، اے بندہ اتھوں ونڄݨ توں مجبور تھی ونڄے، لوگ ایکوں چھوڑ ونڄن۔ او آکھے، گھبرا نہ، پریشان نہ تھی، میں ایں کم دا بڑی مہارت رکھدا۔ او جوگی جیڑھا ہا، او بدبخت اپݨے سارے چیلیاں کوں نال لا کے، اللہ اکبر، چیلیاں کوں نال لا کے چلدے چلدے آپ دی خدمت اچ آئے، سوال جواب کیتس۔ آہدا ٻیٹھے، جوگی آکھے، اے علاقہ اے ساݙا، تے توں اتھ کیویں آئیں؟ واہ۔ علاقہ ساݙا ہے، توں اتھاں کیویں آئیں؟ توجہ ہے؟ آپ فرمائے، میں آپ نہیں آیا، میکوں کہیں بھیڄے تاں میں آیا۔ جیکوں سمجھ سبحان اللہ آکھے۔ میکوں کہیں بھیڄے تے میں آیا۔ تاں عزیزان گرامی، اللہ دا قرآن اعلان فرمیندے، بسم اللہ الرحمن الرحیم، والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ سبحان اللہ۔ پیر سائیں فرمائے نے، میݙے پاک نبی میکوں حکم عطا فرمائے کہ میݙا پاک نبی او عظمت والا ہے، جب تک میݙا مالک حکم عطا فرمیندا کائنی، میݙا پاک محبوب اپݨی زبان کوں جنبش ݙیندا کائنی۔ آپ فرمائے، میݙا ایمان ہے، میݙے پاک رب دا حکم تھئے، میݙے پاک نبی دا میکوں حکم تھئے، میں آپے نہیں آیا، میݙا ایمان جیکوں میکوں بھیڄݨ دی اجازت فرما سڳدے، توں جتنا مرضی وی ٹل لا، میݙی حفاظت آپ فرما سڳدے۔ سبحان اللہ۔ توجہ فرماؤ عزیزان گرامی، او آکھے سئیں میں اپݨا جادو ݙکھیناں۔ حضرت خواجہ غریب نواز نے اپݨی سوٹی چاتی ہے، جتنے آپ دے مریدین ٻیٹھے ہن، عقیدت مند ٻیٹھے ہن، انہاں دے ٻاہروں ٻاہروں انہیں ہک لکیراں چھک ݙتے نے، ہک دائرہ بݨا ݙتے نے۔ اپݨے مریداں کوں آکھے نے، خبردار، کوئی وی بندہ تہاݙے وچوں ایں دائرے کولوں پار نہ ونڄے۔ جیڑھا پار ویسی ممکن نقصان تھیسی، جیڑھا ایندے اندر رہسی، جیہو جئی مرضی آفت گھن آوے، تہاکوں تکلیف نہیں پہنچا سڳدے۔ کیا بات۔ او سارے ٻیٹھن آپ دے مریدین دائرے دے اندر۔ توجہ فرماؤ، ایں ترائے قسم دے پہلے حربے استعمال کیتے، پاݨی دی بارش کرݨ لڳا۔ مسلمانو، توجہ فرماؤ، پاݨی جیلے سٹیندے، توجہ فرمیسو، ہوں لکیرے دے آ کے پچھاں رہ ویندے، اڳاں داخل نہیں تھیندا۔ نمبر 2، بھا دے گولے بݨا کے آپ دے مریدین توں سٹݨ دا ارادہ کریندے، وݙی کوشش کریندے، سارے دے سارے بھا دے گولے ہوں لکیرے دے کول آ کے پچھاں ڈھہہ پوندن، اڳاں نہیں آندے۔ ول پتھر دی بارش کریندے، پتھر ہی ہوں لکیرے تک آندن، ول اڳاں نہیں آندے۔ تے جیڑھے ویلے ایں پاسوں ناکام تھئے، سامݨے پہاڑ ہئی، اپݨے جادو دے اثر نال 1000 نانگ منگوا گھدے سی۔ طرح طرح دے نانگ ہن، وݙے وݙے نانگ ہن، انہاں اپݨے اپݨے منہ پھاڑے ہن، پتہ لڳدا ہݨے بندیاں کوں کھا ویسن۔ آپ نے مریدین کوں فرمائے، گھبراوݨا نہیں، پریشان نہیں تھیوݨا، انہاں کوں آوݨ تاں ݙیو، انہاں دا حال کیا تھیندے۔ جیلے نانگ قریب آئن، ایویں لکیرے کوں ایویں ٹچ تھن، پتہ لڳدا جیویں بجلی ہووے، جیویں ٹچ تھیندے ہن، سارے مردے ڳئے۔ کیا بات، سبحان اللہ۔ جیویں او لکیرے کوں ٹچ تھیندے ہن، سارے دے سارے مر ڳئے۔ 1000 نانگ مر ڳیا یکا۔ آپ دے مریدین باحفاظت ٻیٹھے تھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، توجہ فرماؤ، جیڑھے ویلے آکھو نا ایندا اے حربہ وی ناکام تھیا، ایں آکھو نا ہک چمڑا ہا، توجہ فرماؤ، مویا، علماء فرمیندن وچھا ہا، اوں چمڑا چڑھیا ہا ہرنی دا، اوکوں اپݨے جادو دے اثر نال اݙائے سی، ول آپ ہی جادو دے اثر نال اݙ کے ہوندے اتے ونڄ ٻیٹھے، ایویں یکدم ڈھیر سارا بلند تھی ڳئے، جیلے ٻہوں سارا اتے چلا ڳئے۔ خواجہ صاحب دے مریدین نے عرض کیتی، سوہݨیا، اڳے سامݨے کھڑ کے کھڑا بارش کریندا ہئی، وٹیاں دی، پتھراں دی تے ہوا دی، پاݨی دی بارش کھڑا کریندا ہا، لکیر تک آ کے پچھاں ہٹ ویندے ہن۔ ہݨ اتے چلا ڳئے، اللہ ڄاݨدے ہݨ اتوں کیڑھی شے ساݙے اتے سٹیندے۔ فرمائے نے، پریشان نہ تھیوو، اگر اے ہوا اچ اݙ سڳدے، ساݙی جتی ہوا اچ اݙ سڳدی ہے۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات، سبحان اللہ۔ اے ہوا اچ اݙ سڳدے، ساݙی جتی وی، سر ستار صاحب، ساݙی جتی وی ہوا اچ اݙ سڳدی ہے۔ خواجہ صاحب نے اپݨی نعلین شریف کوں حکم عطا فرمائے، فرمائے نے اپݨی جتی کوں، فرمائے نے، اݙ، ایکوں ݙسا، تیݙا اݙݨ ہور ہے، پاک ولی دا اݙاوݨ ہور ہے۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، جتی ڳئی ہے، چلدے چلدے جتنا وی اوکھا اتے ڳیا ودا، جتی اتلے پاسوں آئی ہے۔ میں پڑھے کتاب، توجہ فرماؤ، جتی اوندے سر تے لڳی ہے، ایویں اتے ونڄ کے سر چ لڳی جو ہے آواز آئی ہے، تھوڑا جیہا جوان تلے تھی آئے، ول جتی لڳی ہے، ول تلے تھی آئے، جتی لڳدی آئی ہے، جوان تلے تھیندا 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 زمین تے آ ڳئے، جتی نال نال کٹینجے کٹینجے اوں جوان کوں تلے، آپ دی جتی اوں تلے گھن آئی۔ بندہ ہئی چنڳا۔ چنڳا کیویں ہا؟ کئی کئی بندے نقصان کرݨ دے بعد ہی ہوش اچ نہیں آندے۔ وݙا نقصان کر ٻہندے اپݨے کرتوتاں دی وجہ توں۔ کئی مثالاں ہن، لیکن کئی کئی ایسے وی ہن ول راہ راست تے آ ویندے۔ جیلے آندن ول اللہ اس توں وی زیادہ عزت عطا فرمیندے۔ بندہ چنڳا ہئی، سیٹھ ستار صاحب، بندہ چنڳا ہئی۔ جیلے تلے آئے نا، جتی کھا کھا کے پولے لڳے، پیر صاحب دے پولے، شالا پولے ہوون تے ہوون حیا والے پولے، تے پولے ایسے ہوون جیڑھے بندے کوں راہ راست تے گھن آون۔ کیا بات۔ اگر لڳے نے سہی تاں کم آون پولے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی، جوان تلے آئے، قدمیں ڈھہہ کے عرض کریندے، سوہݨیا، مہربانی فرماؤ چا، میرے دل دی کالوݨ کوں دھو کے، کلمہ پڑھا کے، میکوں مسلمان بݨاؤ چا، میکوں اپݨے غلاماں وچ شامل فرماؤ چا، جہنم کولوں بچا کے جنت حقدار بݨاؤ چا۔ سبحان اللہ۔ آپ نے پڑھا، فوراً جا پڑھو، جا پڑھدا پیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔